آیا جتھ قرآن لوکاں گھر اساڑیا۔ آیا جتھ قرآن لوکاں گھر اساڑیا۔ دنیا دا دستور ہے، کہیں دھی دا پیو مر ونڄے، لوگ آ کے پرچیندن، مینوں قرآن دی قسم ہے، رکھ میرے سر تے قرآن۔ صدیاں ہو ڳئیاں، مسلمان آہدن، شیعہ روندے ہن۔ اڄاں بابے دی مکاں جھلیندی ٻیٹھی ہئی، مسلمان دروازے تے آئے۔ بی بی آہدی رہی ہے، کھڑ ونڄاں، میں محمد دی دھی ہاں۔ جھݨکاں ݙے کے لوگ ہن مریندن، تازیانہ زہرا تاں وسیندن۔ پاسا میݙا زخمی ہے تے ہن سفید وال۔ اوں نلو دا دھی دا بابا آ کے، ہوندا کوئی میرا بھرا، انج نہ میں لٹیواں ہا، روندی رہی۔ بی بی آہدی رہی، حیا کر، میں محمد دی دھی ہاں۔ بی بی آہدی ہے، او دروازہ ہے جتھے نبی پاراں دے پار کھڑا رہندا۔ آہدی رہی ہے، بابا، قبر توں ٻاہر آ، میری حالت ویکھ۔ جݙاں میری سیݨ آکھیا، رک ونڄو، ہویا کیا ہے؟ در جلا کے ولی نہ گیا، بلدا تاں کہ فاطمہ تے آیا۔ ترٹ ڳئیاں نے پسلیاں تے حال ہے عجیب، ہائے۔ ڳئیاں نے پسلیاں تے حال ہے عجیب۔ ہائے بابا میݙا محسن ہو ڳیا شہید، کھل ڳئے نی میݙے وال، کُس ڳیا اے میݙا لال، آکھے فضہ آ سنبھال، دھی رسول دی۔ تاک ڈھٹھا ہے تے ہویا کیا ہے؟ تاک اتے تلے ہے حسن دی ماں، اتوں ہس کے لنگھدی رہی نظر دی ماں۔ ماں وی اڄ حسین وانگوں ہو ڳئی پامال، ݙر کے ہتھ جڑیندے پئے نی فاطمہ دے ٻال۔ او زخمی ماں کوں چیندے ہن، خون پئے پجھیندے ہن، تیکوں کیوں مریندے ہن، دھی رسول دی۔ نہ نائی کفن رسول دا مالا ہویا، اڳ لائی ڳئی گھر زہرا دے، جتھے آن رسول اجازت منگدا ہئی، اتھوں اٹھے ہن شعلے بھا، کیتا قتل اسلام دی محسناں نوں، آئے ویݨ حسین دی ماں، او قتل ڳئی، میݙا محسن فضہ۔ بی بی آہدی ہے، یا علی، میں محمد دی وصیت پئی کراں۔ آواز آندی ہے، ݙس بتول۔ بی بی آہدی ہے، یا علی، دنیا دا دستور ہے، کہیں دی دھی ہووے جتھ مر ونڄے، مسجد اچ اعلان ہوندا ہے۔ آواز آندی ہے، یا علی، میں منت کریندی ہاں، میری وصیت تے عمل ضرور کریں۔ یا علی، اعلان نہ کراویں توں، زخمی دا جنازہ آپ چاویں توں۔ کہیں نہیں آ بتول دا میت سواوݨا، فضہ کوں رلاویں چا، پتر نال رلاویں چا، توں وی رل اٹھاویں چا، دھی رسول دی۔ ہائے۔